پانی کھلی کھلی کے ساری جگہ اچ بیٹھی سی اس جگہ پر، اور کافی زیادہ ہول سن اس جگہ پر۔ اس جگہ پر بھی تک لنگے اساں۔ واقعی یہ گل ہے کہ اتنی جلدی ساری لک چینج ہوئی گئی ہے۔ چوتھا پلر بھی ڈبی گیا اور پنجویں تک پانی آئی گیا ہے۔ اے پارلی سائیڈ تک ہو۔ کیا جائی رہی ہے بوٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 24 جولائی اور دن ہے جمعے نا۔ ہماری طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ مکی لازمی یاد رکھے۔ اے سو ہمارا سیکنڈ ولاگ تکی رہے ہو۔ فرسٹ ولاگ جناب تساں کی نیوز دتی سی کہ اسلام گڑھ سائیڈ اپروں اسفالٹ پروسیس سٹارٹ ہے اور اس ویلے میں موجود ہاں میرپور سائیڈ اور ادھر تساں دسیاں کہ کل شام نے ٹائم تک کیا کم ہویا ہوا ہے اور اس ویلے کیا کم کنٹینیو ہے۔ تو اچھو سٹارٹ کرنے ہاں میرپور سپیشل ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ دا ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ فائنلی تساں ویو تکنے پے ہو میرپور سائیڈ نا، اور اس سائیڈ پر نالی نا کم سٹارٹ ہویا سی، اور اے پوری سائیڈ جیڑی ہے انہاں مکمل کر چھوڑی ہے کل۔ اور سٹارٹنگ وچ کل تساں دسیا سی کہ اس سائیڈ پر ریتا پانے نا جیڑا پروسیس ہے نا، او کنٹینیو ہے۔ اور اس ویلے چھت پانے نا جیڑا پروسیس ہے، او وی جناب اس لے سٹارٹ کیتے نے۔ اس سائیڈ اپروں اس جگہ تک جیڑا نا انہاں چھت فائنل کیتے آ۔ اس تو اگلی جیڑی شٹرنگ ہے، اے وی جناب انہاں لائی ہوئی ہے، اور اس سائیڈ اپر اس ویلے شٹرنگ جیڑی ہے نا، کھولن لگے ہوئے۔ ٹاپ نا سریا جیڑا ہے، او بالکل فائنل کیتے نے اس سائیڈ شٹرنگ اپر، اور پارلی سائیڈ جیڑا ہے نا، او شٹرنگ نی بیس لائی ہے نے۔ سامنے تساں تکنے لگے او فولڈنگ جیڑی ہے نا، او لگی ہوئی ہے اندر والی سائیڈ اپر، اور اس سائیڈ اپر وی چھت لائی چھوڑیا، اور ادھروں جناب اس سائیڈ اپر وی شٹرنگ پلیٹاں لائی چھوڑیاں نے، یعنی کہ بہت تیزی نال، اور سارا فوکس جیڑا اس ویلے انہاں نا، او چھت نے اوپر ہے۔ اس سائیڈ اپر بیس وچ جیڑا ہے، تساں پتہ ہے نا کہ لکڑ نی فولڈنگ لگنی ہے، یہ ساری وی اس جگہ پر لائی چھوڑی ہے نے، اور اس نے اوپر ہن شیٹاں لاسن۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی اپڈیٹ تساں نال شیئر کری رہیا۔ میرپور سائیڈ پر روڈاں نا کم شروع کرنے تو پہلے انہاں نالیاں نا کم شروع کیتا سی، پھر کچھ ٹائم واسطے بریک ہوئی گئی سی، کیاں کہ کم بند ہوئی گیا سی، کچھ معاملات سن انہاں نے، اور اس تو بعد پھر تقریباً ہفتہ کم بند رہنے تو بعد دوبارہ تو کم کھلیا، اور پھر بڑی سپیڈ نال کم کنٹینیو ہویا۔ باقی اس سائیڈ پر وی سائیڈ وال جیڑی ہے نا، بالکل فائنل کیتی ہوئی ہے، جتھا تک سریا انہاں لائی چھوڑیا سی۔ اور بیس وچ تساں تکن لگے ہو کہ اس جگہ پر کل تساں دسیا سی کہ کافی زیادہ کیچڑ سی، اس جگہ کی اجے انہاں لانا شروع نہیں کیتا۔ اج ہوئی سکنا کہ اس کی صاف کرسن تے پھر مڑی گیا اس نے اوپر لین نی کنکریٹ ہوسی۔ اے آلی کنکریٹ جیڑی ہے نا، انہاں راتی کیتی ہے۔ کل اس جگہ پر کھدائی جیڑی ہے نا، او کنٹینیو سی۔ اور تھوڑا ہی جیڑا نا اس سائیڈ اپر وی فاصلہ رہی گیا ہوا ہے، اور انشاءاللہ اے سائیڈ وی مکمل ہوئی جاسی۔ تھوڑی تھوڑی لین نی کنکریٹ کڈی ہے نے، لیکن بہت زیادہ اتھا پانی سٹاک ہویا سی نا، کیونکہ اتھوں اینڈ ہویا سی۔ اور اس جگہ پر سامنے تساں تک لگی ہوئی پیمائش کتنی بننی پئی ہے، 380 میٹر اس جگہ تک۔ اور ہیل ہی شامل کراں تاں تقریباً 500 میٹر تک جیڑا نا انہاں فائنل کری چھوڑی ہے لین نی کنکریٹ۔ اس سائیڈ اپروں، اس سائیڈ وال جیڑی ہے، او بالکل مکمل ہے، اور اس ویلے بالکل آخری جیڑا اس نا حصہ نا، اس نے اپر کم کنٹینیو ہے۔ السلام علیکم۔ بڑے دور آ گئے یار، اتنے دور آنا پینا۔ دور آ گئے تسی۔ اور صحت ٹھیک ہے؟ اے بارش آئی ہے پھر؟ بارش آئی ہے؟ بارش نا بس تھوڑی دیر تک نا بارش شروع ہوئی جاسی۔ اے دیکھیں پیا ویورز۔ السلام علیکم، ٹھیک ہو؟ اے سو تکنے کہ اس سائیڈ اپر ہن شٹرنگ جیڑی ہے نا، او لان لگے ہوئے نے اور اس تو اگلا جیڑا سٹیپ ہے نا، اس کی فائنل کیتے نے اور ہن اس تو بعد پھر موونگ جیڑی ہے نا، او سٹارٹ ہوئی جاسی۔ باہر آلی سائیڈ اپر جتنی بھی فولڈنگ لگی ہے نا، او ساری کی لان لگے ہوئے ہیں۔ اور اس تو بعد اج اس سٹیپ نے اندر شٹرنگ جیڑی ہے نا، او فکس کرسن سائیڈ وال نی۔ اے جی۔ ایک ایک شٹرنگ پلیٹ کی علیحدہ علیحدہ ٹھوکن لگے ہوئے ہیں، ایک ایک شٹرنگ پلیٹ جیڑی ہے نا سیپریٹ سیپریٹ کھولن لگے ہوئے ہیں۔ پارلی سائیڈ وی مزید عوام پہنچی آئی ہے۔ اس جگہ تک کھدائی جیڑی ہے نا، او بالکل فائنل ہے۔ لین نی کنکریٹ بھی فائنل ہے، اور اس تو اگے ہن اس جگہ کی تھوڑا ٹائم لگسی، کیونکہ ادھروں اے رستہ بھی ہے، مٹی شٹی جیڑی چاہینی ہونی ہے نا، اس سائیڈ اپر بیس وچ پانے، او ادھروں گیا کرسن، ٹھیک ہے۔ اور ہن تکنے آں اس سائیڈ اپر جیڑی کل دیوار بنانے سن پے، اس نی اپڈیٹ تساں نال شیئر کرنے آں کہ او دیوار کتنی بنتی ہے۔ اے کافی بڑا حصہ ہے، اتنے پورے چ ویسے انہاں نی کوشش ہوسی، کیونکہ راتی اے اس نی بیس نی کنکریٹ جیڑی ہے نا، باٹم نی، اے راتی فائنل ہوئی ہے اس سائیڈ نی، جس سائیڈ پر شٹرنگ کھولنے نا پے، اور اس جگہ پر لئی کے نا تے اندازہ لائی سکنے ہو کہ اے ڈبل جیڑا حصہ انہاں تیار کیتا ہوا ہے، اور اس تو اگے سنگل ایک جیڑا سٹیپ ہے نا، او رہی گیا ہوا ہے۔ اور اے اس نی سائیڈ وال جیڑی ہے نا، اینڈ تک اے فائنل ہوئی جاسی، پھر رہی جاسی سائیڈ نا چھت۔ اور ادھر جانا سی اساں، کافی زیادہ پتھر جیڑے نا، او چائے وی وی ہیں۔ اور اے دیکھو جناب، عوام ڈیوٹی پر ہی ہے، کافی زیادہ چوڑائی اس نی بنائی ہے نا، دیکھو ہاں۔ پہلے سٹیپ نی جیڑی کنکریٹ ہے، او فائنل کری چھوڑی ہے نے، اور ہن اس نے اوپر مزید جیڑی ہے نا شٹرنگ پٹی کے ٹاپ اوپر کرسن۔ اور ایک سٹیپ جیڑا نا اتھوں اندر کرسن، جتھا کھدائی کرن لگے نا، اس جگہ پر فولڈنگ لگسی نا، پھر اے آلا سٹیپ اندر ہوئی جاسی، پھر اس طرح اس تو اگلا سٹیپ مزید اندر ہوسی، اور اس طرح پھر اے سارا فائنل ہوئی جاسی دیوار۔ جی جناب، ادھروں ساری صورتحال سا تکی ہے، اور کل تساں کی اے نیوز دتی سی کہ اس سائیڈ نی نالی مکمل ہوئی گئی ہے، باقی اس سائیڈ پر کم اجے وی کنٹینیو ہے، اینڈنگ پوائنٹ ہے۔ اور ہن انٹر ہوئی گئے ہیں پلی نمبر 1 پر۔ بارش، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے، لگ رہا کچھ جگہ سٹارٹ ہوئی گئی ہے۔ اس ساری سائیڈ پر گیڑے جیڑے نا او نہیں پین لگے، یعنی کہ ایکسٹرا بجری جیڑی ہے نہیں پین لگی، اور نہ اسی جسٹ سیکریفائی کرسن۔ لیکن کچھ ایریے اجے وی اس نے وچ ہیں، جیڑے ڈاؤٹ آلے نے، جنہاں نے وچ زیادہ خرابی ہوئی ہوئی ہے یا جیڑے زیادہ بڑے پنچر لگے ہوئے نا، روڈ جتھوں خراب ہونی رہی ہے، اس کی پٹسن اور اس جگہ پر گیڑا پاسن۔ جس طرح اے سامنے تساں کل وی دسیا سی نا، اے جگہ گیڑا پیا ہوا ہے، کیونکہ اس جگہ کی بہت زیادہ جیڑا نا پانی کھلی کھلی کے نا ساری جگہ بیٹھی سی اس جگہ پر، اور کافی زیادہ ہول سن اس جگہ پر۔ اس جگہ پر بھی تک لنگے اساں، اتھا بھی گیڑا پیا ہوا ہے۔ اور فولڈنگ جیڑی ہے نا، اس کی ہن جیڑی ہے نا شٹرنگ کی چینج کرنے واسطے، اگلے سٹیپ وچ لے کے جانے واسطے ہن جائی رہی ہے ایکسکیویٹر۔ اور ہن شٹرنگ جیڑی ہے نا، کیونکہ کھولی چھوڑی ہے نے، اور ہن نیکسٹ سٹیپ وچ لے کے جاسن۔ اس سائیڈ پر تساں تکنے پئے ہو، کافی زیادہ گیڑا ہے پیا ہوا ہے۔ باقی ٹاپ نی تساں کی صورتحال دا پتہ ہی ہے کہ ٹاپ اپر جوائنٹس نا جیڑا کم ہے، او کنٹینیو ہے، بڑی تیزی نال جیڑا نا او کم ہون لگیا ہوا ایکسپینشن جوائنٹس نا۔ اے جیڑی انٹری آلی سائیڈ ہے نا، اس کی بھی سائیڈاں کی صاف کیتا نے۔ کیونکہ اس روڈ کی بھی اسفالٹ کرسن۔ اور اس جگہ کی سپیشلی جیڑا نا، اے جیڑی خراب جگہ نا، اس ساری کی بھی سیٹ کرسن۔ اور ہن تساں کی لئی کے جائی رہیا واں بیس آلی سائیڈ پر، اور تساں نال شیئر کرساں اسے ولاگ نے وچ پانی نی اپڈیٹ، کیونکہ کل بھی بیس آلی سائیڈ پر نہ سا جائی سکے، پانی نی اپڈیٹ تساں نال شیئر نہیں سی کیتی۔ پانی جیڑا نا او ریکارڈ جگہ پر آئی گیا ہوا ہے۔ انٹر ہوئی گئے ہن بیس آلی سائیڈ پر۔ دوروں تے اج بھی پورا نقشہ ہی چینج لگنا پیا پانی ہے نا، اتنی سپیڈ وچ پانی آئی رہیا ہے۔ اچھا، ہن جلنے آں اگے اور تکنے آں کہ پانی یعنی اج نی کیا خاص اپڈیٹ ہے۔ بوٹ سروس آلے رستہ جیڑا نا، او سیٹ کرنے ہی رہنے۔ ہن تک کتنے دن مزید جیڑا نا، او بوٹ سروس چلنی ہے، کیونکہ اس دفعہ بوٹ سروس ہن بند ہوسی نا، تے پھر نیکسٹ جیڑا نا، او بوٹ سروس نہیں چلن لگی، کیاں کہ برج مکمل ہویا ہوسی، اس لے اے پانی ٹلسی نا، انشاءاللہ اس تو پہلے ہی۔ سارا نقشہ چینج ہویا ہوا ہے۔ تساں کی کولوں جلی کے دسنے آں۔ فائنلی پہنچی آیا جناب بیس آلی سائیڈ پر، اور واقعی یہ گل ہے کہ اتنی جلدی ساری لک چینج ہوئی گئی ہے۔ چوتھا پلر بھی ڈبی گیا اور پنجویں تک پانی آئی گیا ہوا ہے۔ اے پارلی سائیڈ تک ہوگا۔ اور ادھروں تک ہن کس جگہ پر لئی آندا نے ٹھیا، اور ادھروں پانی بھی ہن بارش جیڑی ہے نا، وہ کنٹینیو ہے، کیونکہ اتھا تک پہنچی آیا۔ چلو، ولاگ تے فائنل ہویا۔ اے ساری اپڈیٹ سی جناب اج نی میرپور سائیڈ نی، اور اس نے نال منگلا ڈیم نی، کیونکہ رٹھوا ہریام برج اور منگلا ڈیم سے پتہ ہی ہے، لازم ہے، ملزوم ہے۔ اگر منگلا ڈیم نی اپڈیٹ نہ ہوئے نال، تو پھر وہ بھی میسج آئی جانا کہ منگلا ڈیم نی سا اپڈیٹ نہیں دتی۔ تو جناب، تساں نے سامنے ساری صورتحال، موسم نی صورتحال بھی تساں تکن لگے ہوئے ہو۔ بارش جیڑی ہے نا، وہ سٹارٹ ہوئی گئی ہے اگین۔ کل نا دن جیڑا سی، وہ ریسٹ سی، لیکن اج دوبارہ تو بارش۔ یہاں جائی رہی ہے بوٹ۔ ہوا کافی تیز ہے اور بارش جیڑی ہے نا، وہ بھی سٹارٹ ہوئی گئی ہے۔ نہیں تے موڈ ہے سی کہ ڈرون جیڑا نا فلائی کرساں تے بڑا پیارا ویو بنی جاسی اور تساں کی صحیح اس نا اندازہ ہوئی جاسی، لیکن انشاءاللہ نیکسٹ جیڑا ہوسی نا، تساں کی ادھر نا جیڑا ویو، وہ انشاءاللہ تساں کی ڈرون نال لازمی دکھاساں انشاءاللہ۔ جی جناب، اے سی اج نا سپیشل ولاگ، جس تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے میرپور سائیڈ پر اج نی ورکنگ نی، اور اس تو بعد تساں کی منگلا ڈیم نا خوبصورت جا ویو بھی تکایا ہوا ہے، اور پانی نا لیول تساں چیک کیتا کہ کس جگہ پر آئی گیا ہوا ہے۔ اور اسے نال ہن اس ولاگ کی اتھی اینڈ کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی رٹھوا ہریام برج نی اپڈیٹ ہوسی، اس نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔